مزن وزیر عمران خان ءَ گوادر ءِ دریا وردانی جائزیں لوٹانی نوٹس زرتگ ءُ کارروائی ءِ سدکی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ درقانونی ٹرالرانی ہلاپ ءَ ایکشن زورگ بیت۔ اے معاملہ ءِ سرا بلوچستان ءِ سروزیر ءَ گوں گپ ءُ تران کناں۔ گوادر ءِ دریا وردانی جائزیں لوٹانی ہرچ وڑا منگ باں۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءَ ہما جار جتگ آ جوانیں عملے، ما ایشی ءَ وش آتک کنیں۔ ما کینگ داریں مردم نہ ایں، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ سرا بیسہ کنیں۔ اگاں گوادر ءِ جیڑہ گیش ءُ گیوار بہ باں، مارا وشی بی، بلے عمل درآمد المی ایں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک ءِ جیڑہ گوستگیں سرکاراں گیش ءُ گیوار نہ کتگاں۔ گوادر ءَ آپ، لین ءُ گیس ءِ جیڑہ باز حساسیں جیڑہ آں۔ مزن وزیر ءَ گوادر ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ گوں بلوچستان ءِ سرکار ءَ گپ کتگ۔ مئے سرکار درستیں جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ سنجیدہ ایں۔ دیمیں ہپتگ ءَ بلوچستان ءِ واستہ مزنیں پیکیجے ءِ جار جنگ بیت۔ بلوچستان ءِ تہی کارانی سلاہکار ضیاء لانگو ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ گوادر ءَ زہرشانی ءِ نوٹس زرتگ، بلوچستان ءِ سروزیر ءَ ہم نوٹس زرتگ۔ گوادر ءَ زہرشانی کنوکاں 19 لوٹ پیش کتگاں، 16 لوٹ منگ بوتگاں۔ دریا وردانی لہتے یدار کسٹم ایکٹ ءِ درشا گرگ بوتگاں، آ یل کنگ بوتگاں۔ زہرشانی مہلوک ءِ حق ایں، بلے زہرشانی کنوک گوں ادارہاں کمک ءُ تعاون بہ کناں۔ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ بلدیاتی ترمیمی بل بنیادی حقانی جیڑہ ایں۔ ما شہر ءِ حقیقی مردمیں ءُ اسٹیک ہولڈرانی کانفرنس لوٹائینتگ۔ لوکل گورنمنٹ سسٹم محکم بوگ المی ایں۔ مروچی لائحہ عمل جوڑ کتگ، داں وہدے کہ مہلوک ءَ واک ءُ اختیار دیگ نہ بیت، ملک ءِ بنکی جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ گوادر کو حق دو تحریک ءِ نندانک 28می روچ ءَ ہم برجاہ۔ نندانک ءَ ہزارانی حساب ءَ مردم ہوار۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما ایمنیں مردمیں، ما ملک ءِ قانون ءُ آئین ءِ درشا وتی حقاں لوٹگا ایں۔ مئے لوٹ ہمیش ایں کہ زرا دریا ورد پہ ماہیگ ءِ شکار ءَ ہچ وڑا دارگ مہ باں۔ پاکستان مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نااہلیں سرکار ءَ شہباز شریف ءِ ہلاپ ءَ دروگیں کیس جوڑ کتگ، سرکار ءَ مہلوک ریلیف نہ داتگ، شہباز شریف نشانگ جوڑ کتگ۔ نواز شریف ءُ مریم نواز بندی جاہ ءَ دیم داتگاں، بلے ہچ ثابت نہ بوتگ۔ سرکار کوشش کنگ ءَ انت کہ شہباز شریف پدا جیل ءَ کنگ بہ بیت۔ شہباز شریف ءِ بابت ءَ ڈیلی میل ءِ رپورٹر ءِ وسیلہ ءَ ردیں ہال شنگ کنگ بوتگ۔ استیں سرکار ءَ درستیں ادارہ اڑوکی جوڑ کتگ انت۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ مئے ٹیکسٹائل انڈسٹری سیکٹر دیمروی کنگ ءَ انت۔ گوستگیں سال ءِ نسبت ءَ اے سال ءَ انکم ٹیکس 40 درسد گیش انت۔ اے سال ءَ گندیم ءِ کشار باز شر بوتگ۔ گوستگیں سال ءَ گندیم ءِ پیداوار 27 ملین ٹن بوتگ۔ اے سال ءَ مارا امیت انت کہ پیداوار گیشتر بیت۔ خیبر پختونخوا ءَ بلدیاتی گچینکاریانی جار ءَ ضابطہ اخلاق ءِ ہلاپ ورزی ءِ سرا ڈسٹرکٹ ریٹرننگ افسر ءَ قومی اسمبلی اسپیکر اسد قیصر نوٹس داتگ ءُ 13 دسمبر ءَ طلب کتگ۔ زانگ بہ بیت کہ پشاور ءَ ہوار خیبر پختونخوا ءِ 17 ضلعاں 19 دسمبر ءَ بلدیاتی گچینکاری بوگ ءَ انت۔ پنجاب ءَ مج ءُ تامور ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش، فضائی آلودگی ءِ سبب ءَ لاہور شہر دنیا ءِ تہا اولی نمبر ءَ انت۔ لاہور ءَ ایئر کوالٹی انڈیکس 364 ءَ سر بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے چم ءُ ساہ ءِ نادراہی ءِ آماچ۔ کراچی سپر ہائی وے ءِ سرا ڈمپر ءُ رکشہ ءِ نیاما ڈوک ورگ ءِ آسرا دو مردم بیران ءُ چار ٹپی۔ ویل ءَ پد ڈمپر ءِ ڈرائیور تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ۔ لاش ءُ ٹپی عباسی شہید اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہپت مردم بیران۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 288 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ ایکٹیو کیسانی کچ 9118 ءَ سر۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28830 ءَ سر۔ چرے وبا ءَ تنیگت ءَ 1289049 مردم اثرمند۔ بلوچستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا کمی اتکگ۔ بلوچستان ءَ کرونا وائرس ءَ بیران بوتگیں مردمانی کچ 363 ریکارڈ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ بلوچستان ءَ 449 ٹیسٹ کنگ بوتگ۔ سئے نوکیں کیس دیما اتکگ۔ نوکیں کیس بلوچستان ءِ پنچ ضلعاں چہ رپورٹ بوتگ۔